پہلا کلمہ طیب طیب میں نے پاک طیب میں نے پاک لا الہ لا الہ لا الہ لا الہ الا اللہ الا اللہ الا اللہ محمد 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 رسول الله رسول الله رسول الله رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله على محمد صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم صدق الله العظيم صدق الله العظيم. ناظرین اگر آپ گھر بیٹھے درست لفظ سے قرآن پاک پڑھنا سیکھنا چاہتے ہیں تو ہمارے اس واٹس ایپ نمبر پر رابطہ فرمائیں.